ہسٹری میکر بلوچی۔ دروت و درابات۔ شرپمندیں چاروک گوشداروکاں، من آں اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، مرچی منی دیما انت اے آر داد ءِ نبشتگیں گدارک شاہ واہگ۔ اے گدار شاہ سسا سید ظہور شاہ ہاشمی ءِ زند و ازم ءِ چپ و چاگرد ءَ ترت۔ اے کتاب چاپ کتگ شعبہ بلوچی، جامعہ بلوچستان، کوئٹہ۔ من جہد کناں کہ اے گدارک ءِ کلیں دراں رد پہ رد گوں شما شنگ و تالان بکناں۔ شاہ واہگ۔ بنگیجی در۔ آدینک ءِ رپتگیں بہار۔ نوں اے آدینک ہم کوہن بیتگ۔ ترمپے آپ ہم کہ ایشی ءِ بالاد ءِ سرا بکپیت، لپ و پولنگی داں دیر ءَ مانیت۔ دار و رنگ ءِ درپشے و پریزیت ءَ ہلاس نہ بیت کہ شیشم ءِ دارے ءَ گوں اڈ کنگ بوتگ۔ شیشگ چو دل ءَ بدوفائیں چیزے، کس نہ زانت کد شکیت و پرشیت، کد باریں تہار دیم بیت۔ نہ منا شری ءَ پیش داریت، نہ وتا۔ زی کہ من سر رست و ترمپے آپ ایشی ءِ سرا کپتگ ات، لنکک ءِ کسانیں سمارے ءَ گوں شیشارو بوتگ ات۔ دگہ کاگد و گدے ہم نہ لوٹتگ اتے۔ زند ءِ بے اوستیں ساہگ ہم چو شیشگ ءَ انت۔ کس نہ زانت کد چہ کجا لپ و داگ بیت، کدی پرشیت۔ نی نزاناں من دستا گوں آدینکا ساپ بکناں کہ سرا برنداں۔ بچار، ہچ چشیں جاگہے پشت نہ کپتگ من وتا شری ءِ سرا دیست بکناں۔ نی اے مٹ کنگ لوٹیت۔ کودکی شت کہ من و جاسم ہمیشی ءِ دیما اوشتات و چو تامری بچکاں برے وڑے ءَ دیم تاب و ریس کتگ ات۔ برے گیوار کشا کشتگ ات و برے چو دلیپ کمار ءِ انارکلی ءِ شہزادگ ءَ مید پشتا دور داتگ اتنت۔ چنچو وہد ہمے آدینک ءَ منی ہمراہداری کرتگ ات۔ نی باید ایشی ءِ سہب و بیگاہانی رستگیں ندارگ بدل کنگ بہ بنت۔ نی و ہرکس وتی وڑا انت۔ منی یکیں ساہ ءَ ہمے آدینک گنج انت۔ نور بی بی کہ باتیل ءِ ساہگ ءَ یلہ کت و اتکیں، پت ءَ کاودائیانی زاماتی ءَ ہمایانی ٹک و کٹم ءَ گوں وتی زند بست و پدا اے نیمگ ءَ نہ چارت۔ برے برے اینگو سرے جنت یا من انور ءِ وانینگ ءَ ہما دست ءَ رواں، گڑا جست کنت، زر و مرے دنت۔ منا دگہ زر و مرے و نہ لوٹیت، بلے اے بدبہتیں جاسم منی سر و بہت ءَ کپتگ، ایشی ءِ شام و سبارگ، سگریٹ و اپیان ءِ ہرچ ہم منی سرا انت۔ اے چوشیں کاری مردے نہ انت۔ ایوک چلوپگی کنت، سامان گپت و روتاک جد و جہد ءَ تریت و کوجا و بکالانی گورا آنہی ءَ بہا کنت و بازار ءِ ہالاں گپت و کاریت۔ نظام شاہ ءَ من وت نزاناں کجا انت۔ آ و منی تبا نہ کپتگ۔ وانگجاہ ءَ چہ چھٹیت و ناکو اسماعیل شاہ ءِ لوگ ءَ روت، شپ ءِ نصف ءَ بیرا کنت و کیت۔ مستریں براتے، من چون بگوشاں ئے کجا بوتگ ئے، کجا ورئے و کائے، چے پوش ئے و چے نوش ئے۔ جاسم نزاناں کجا مرت و گار بوت۔ سہبیگین ءَ در اتکگ، رواں تلسی مل ءِ دکان ءَ ہندوستان ءَ چہ اتکگیں ہپتگی ءِ روتاکاں کاراں۔ چوشیں وانگی مردے نہ انت۔ کشتگ ابن صفی ءِ بھیانک آدمی ءَ کہ ہر روچ روتاک مسلماناں بہر پہ بہر چاپ و شنگ بیت۔ من شمشتاں کہ بگوشانے کہ مرچی موسم ءَ کمے گوہر کتگ، کاہے روچو ءِ دکان ءَ چہ دو دانگ ہیک بیار گوں۔ ہیک؟ ہئو، ہیک۔ اگاں ہیک ءَ نزان ئے، اسپیتگ ءَ بزان۔ ناں، ناں، ہیک چہ اسپیتگ ءَ چہ وشتر انت کہ مروارد زبادیں حکا انت۔ اسپیتگ لوچ ءُ برہنگیں ڈنے۔ ہیک ءَ زردگ ءُ اسپیتگ ءِ بزانت چیر داتگ انت۔ اسپیدگ ایوک اسپیدگے، ہیک ءِ دگہ ہم مانا ءُ بزانت بنت۔ نی من آئی ءَ گندگ ءَ نیاں، بگندے مرد ءَ آئی ءَ بیرو کرتگ ءُ اتکگ۔ ہئو، من بیال نیاں۔ گرماگی شپے ات، کپار ءَ انچو ایر داتگ ات، گوشے مزنیں گیتلو ءُ مجے مان بشانیت۔ نپس پر نہ بیتگ ات۔ لوگ ءَ نندگ نہ بوتگ ات۔ برواں منی ہیال ءَ مبارک ءِ ہوٹل ءَ چائے بوراں ءُ ہمودا ریک ءِ سرا بننداں ءُ زر ءِ مستیں گورمانی سارت ءُ تنکیں چست بوتگیں ترمپانی درنز ءَ سینگ ءِ گرمیں پہاراں وش ٹک ءُ ٹگار بکناں۔ واب چمانی ابیل ءَ نہ گوستگ ات۔ نشت ءُ دیوان ءِ غالب ءَ گوں وتی پگر ءُ سسا دگہ نیمگے دلگوش کتنت۔ اے وہد ءَ ڈن ءَ درکپگ نہ بیت، داں سوری ءَ درا نہ بیت۔ دنیگا شپ نینگام ات، والی ءِ بدوئیں سپاہیگانی پادبرمش، دریپ ءُ دراپ ہمے گوشگ ءَ ات کہ اے دمان ءَ کسے ہم آیانی دیما بہ کپیت، آپدستے ءَ ڈن ءَ روگ ءَ بیت کہ زر ءَ اے پاسی گرنت ءُ بند کننت۔ بیا واجہ، ما دزے گپتہ۔ دژمن ات زرا پوشن تو گوں دست ءُ گوشانے، انگت پہ گومی منّے 30,000 ہزاراں من۔ واب ءُ ہبینگ غالب ءَ شپ منی دیما برت۔ جاسم دنیگا گوں جاتیگیں گرگاں آسمانی پرشتگاں دلپٹ کنگا ات۔ داں روچ در نئیت ءُ آئی ءَ نہ سوچیت ءُ پاد نئیت۔ ہئو، یک انچیں سہبے ات کہ آ گوں من دچار کپت۔ من تیاب ءِ تر ءُ تاب جتگ ات ءُ لوگا پیداک اتاں، بلے منی پاد دیما نہ کنزگا اتنت۔ لوگا است کئے کہ برواں؟ بید ءِ جاسم ءَ دگہ کئے من ءَ است ات؟ ایوک ہمے ملا ابراہیم ات کہ روچ ءِ دراجی ءَ گیش ءَ وتی گریبی ءَ نہ ات۔ شپ ءَ دمانے کئیت ءُ ما دمانے گپ ءُ تران کنیں، بلے آ ہم داں کہ دیر ءَ گوں آئی ءَ نندگ نہ بیت کہ آئی ءَ وتا لوگ است، گوشیت چک تنہا انت۔ مروچاں ملک ءِ جاور ہوں پیشی نہ انت کہ ما دست سر ءِ چیرا کتگ ات ءُ وپتگ اتیں۔ تہنائی وش انت، بلے ہما وہدی کہ تہنائی پکار بہ بیت ءُ ہمے رنگ ءَ ہمراہی وش انت، ہما وہدی کہ چہ تہنائی ءَ مردم شزار بہ بیت۔ مرچی گوشئے زاناں من ہم پہ تہنائی ءَ بیزاراں۔ باید انت اے رنگیں بیزار ءُ شزار گوں چشیں بے وہد ءُ بے اجامیں باہنداں چہ روچ ءِ ایر روگ ءَ رندگیر بیاں۔ بلے مرچی چپکائیں رنگے ءَ گوں سبا ءِ روچ ءِ گوربندگ ءَ اشاں بیڑ آورتگ۔ من وتسرا میزان میزان ءَ جیڑان ءَ روگ ءَ اتاں۔ راہ ءَ یک دوستیں مردے گوں من دراہباتی بوت، بلے من ءَ سما نہ ات کئے انت۔ پاداں کشان اتاں، گوشئے کسے منی راہ ءِ چاریگ انت یا یکے ءَ دیر انت کہ منی راہچار بہ بیت کہ کمے دیر کنگ ءَ پہ چمناں بیرگیں تاوانے سر کشیت۔ یکبرے پدا اوشتات ءُ گام سست کتنت، بلے پدا چارت کہ پہ بے سمائی پدا گاماں کشاناں۔ چہ لوگ ءَ صدے گام دور چارت کہ یکے مئے لوگ ءِ کمپان ءِ سریگ ءَ اوشتاتگ، گوں آئی ءِ گندگ ءَ منی گام سست بوتنت۔ سر جہل کرت ءُ دیمترا شتاں۔ بلے نوں گام انگت سست تر اتنت۔ نزیکترا سر چست کت ءُ چارت داں کہ ہمے مردم دیوال ءِ بن ءَ چیزے ءِ شوہاز ءَ انت۔ وہدے کہ آئی ءِ کرا رستاں، پجا آورتوں کہ ہر روچ چمدا گوزیت ءُ آپ ءَ روت۔ من دل ءَ گوشتوں کہ بلکیں آئی ءِ پلک یا مندریکے کپتگ کہ اینچو شوہاز ءَ انت۔ جست کرت، چے گار کرتگ؟ کلدارے۔ کاگدے؟ اناں، ترندیں کلدارے۔ گڑا گار انت۔ من ہم پہ شوہاز کنگ ءِ ہاترا اینگو آنگو چارگ بنگیج کرت، بلے وہدے سروں چست کرت، چاراں دانکہ من کلدار ءِ شوہاز ءَ آں، آئی ءِ جند اوشتاتگ ءُ منا چارگ ءَ انت۔ ہما سہب ءَ چہ تیاب ءِ سیل ءَ واترگ ءَ پد من وتی آزمانک گاریں کلدار ءِ بنلاد ایر کت۔ من ماہل ءَ زاناں، منی ہمساہگ انت۔ مرد ءَ یلہ وَ نہ داتگ، زر ہم برے پہ آئی ءَ دیمی داتگ ات، بلے چارگ ءَ نہ اتکگ اتی۔ آئی ءَ نہ کلدار گار ات، نہ پلک ءُ دگہ مندریکے۔ آ منی چاریگ ات، لوٹتگ اتے گوں من گپ بجنت۔ آ منی روا کہ منی لوگا کیت، من داں چینچکا نشتگ ءُ آگاہ آں۔ اشانی بارہ ءَ آ پیشا چہ سرپد ات۔ تو منی نام جست نہ کت۔ تئی نام ءَ من زاناں، ہما روچی کہ تو مئے ہمساہگ بوتگ ئے، من ترا پجاہ آورتگ۔ ہر روچ من دیستگ کہ تئی لوگ ءَ پلاں دوست کیت ءُ شما داں دیر ءَ نندئے ءُ گپ جنئے ءُ دانکہ شپ ءِ نیم ءَ پدا گپ جنان ءَ روئے۔ من حیران آں، تو اے شپ ءِ نیم ءَ کجا روئے؟ نزاناں کدی پدا کائے۔ آ سہبی ءَ داں منی لوگ ءَ اتک ءُ من آئی ءَ آپ ہم دات۔ چہ کوٹ ءِ کیسگ ءَ کلدارے کشت ءُ بدیانے کہ گپ گپ ءَ شمشتاں۔ ہمے کہ آ راہ گپت، من گوشت، وتی کلدار ءَ نہ برئے؟ کئی کلدار؟ ہما گاریں کلدار ءِ بدل ءَ کہ من ترا گوشتگ ات کہ دیانے۔ آں، آ گاریں کلدار۔ ہو، آ من درگیتک۔ چوشی گوشت ءُ زوت زوتا روگا لگت۔ دروازگ ءِ دپا چکی جت ءُ گوشتی، روزردا ہیکاں کاراں۔ نہ آ پدا روزردا اتک، نہ آئی ءِ ہیک اتکنت۔ باریں چون بوت، نادراہ بوت کہ مردے اتک ءُ برتے۔ من ہر سہب مبارک ءِ ہوٹل ءَ چاہ ءِ ورگ ءَ پد نہ زر ءِ سیلیگ باں، نہ مرگانی چاریگ کہ بلکیں آ اینچکا مئے لوگ ءِ کمپان ءِ کشا اوشتاتگ ءُ داں من بیاہاں نیمون کنان ءَ داں رہگوزی مردمے شکیگ مہ بیت، انچو کنت کہ چیزے گار کتگ ءُ شوہازا انت، بلے کج انت؟ یکیماں چہ کہیبانی پریا وتی شومیں دلا دارگ نزاناں۔ سالی کبل بیگی انت۔ منی چاہ ءَ شری ءِ سرا نہ وران ءُ پاد کایاں۔ سالی کبل بیگی انت۔ من چاہ ءَ شری ءِ سرا نہ وران ءُ پاد کایاں۔ زاناں ہم کہ نوں آ نئیت، باریں چیا دل دنیگا منگ ءِ وڑا نہ انت۔ بلکیں نوں منی جند وت ہم داں کلاکے ءَ اودا چیزے ءِ گار کنگ ءِ نیمون ءَ اے کپ ءُ آ کپ ءَ چاران ءَ نزاناں کسے منا جست بکنت، من چے بگوشانے؟ کلدارے گار کرتگ کہ ماہل۔ کتے چہ مدتے ءَ رند گوں من چار ہبر، گلے چتوں بلے چاراں کہ ارس رچگا انت۔ یک روچے، دو روچ، بلکیں من اے نیمون بکتیں، داں سالے ءَ وتی کمپان ءِ پشت ءَ کجام چیز ءِ گاری ءِ نیمون ءَ بکناں۔ جوانتر ہمے بیت کہ گاریں کلدار ءَ دیما ببران ءُ وتی نتاہیریں دل ءَ تاہیری ءِ موجاں گوں ببنداں۔ لوگ ءَ پترت ءُ بندات کرتگیں گاریں کلدار دیما بران کت۔ آدینک ءِ دیما اوشتگ ءُ ہیال کنان کہ جاسم یکبرے لالو ءِ دکان ءَ روت ءُ وتی دو بیل ءِ اپیاناں گپت ءُ روتاکاں چاران ءَ داں لوگ ءَ بیئیت۔ اینچکا روچ شیرگرم ءِ ہبیل ءَ رسیت۔ وت پاد بیاہان ءُ برواں پہ وتا دل دردے شوہاز بکناں۔ زمستان ءَ پدی دمکا گراناز ءِ گورا دگہ ہچ مرسیت، ہم گرمیں ماشیں کٹہلیں تنیگ ورسیت۔ پہ اے سجگیں دل ءَ ایشی ءَ ابید دگہ جوانتریں دل درد چے بکنت؟ History maker Balochi.